الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب التعجب لا ينال لنا له صيغتان المبوب له في باب النحو أو في النحو صيغتان وضعتا لإنشاء التعجب من أسالفا عند صيغة أسالفنا قال المؤلف رحمه الله والصيغة الثانية هي أفعل بزيد بأفعل انطق بعدما تعجب أو جئ بأفعل قبل مجرور ببا إلى صاحب الخلاصة أهونم أفعلا انقدي ما أفعله تنانت الفال بإعرابه أهون سهولتنا صيغة أفعل بزيد يبالا لالو تعجب تفلق وبت بكسر العين أفعل وهي كالأولى غير محصورة في تركيب خاص تنانت ندالنو كالصيغة الأولى بتوسنا تركيب التاترم مال مثال نحو أحسن بزيد وأكرم به تنانت نقدي ما أفعلهن عربنا لهن أفعل بهن ليعربوا لنا وإذا أردت إعرابها بحسب أصل التركيب قبل نقلها إلى التعجب مالتنا أو قبل استخدامها لإنشاء التعجب بأصل التركيب أو بحسب أصل التركيب إعراب كفلك فأفعل فعل باتفاق دي باتفاق الأئمة أفعل فعلنا وعلو ثم قال البصريون بعد اتفاق البصريين والكفريين على فعليته كذابوا لا يفعلون أينت لا لله أيون البصريون منالوا لفظه لفظ الأمر وليس بأمر أفعل ستاي لفظ الفعل فعل الأمر نو لكن معناه من هذا اللم للون حقيقة أمر يدلم إذ لا معنى للأمر هنا لأمر التعجب سيهون معنى سلل الله لفظ الأمر بهون إنكان أمر يدلم ومعناه التعجب كأنك قلت ما أحسن زيدا أحسن بزيد مالت ما أحسن زيدا ندالكنا أسمع بهم وأبصر القرآن ملا يال طيب أسمع بهم تعجبنا يتفلق أهونم أحسن بزيد ما أحسن زيدا ندالكنا وليس فيه ضمير أفعل است ضمير يلا أمر بهن دقمو يفعل الأمر مسند إلى الواحد كونه استتارو من دنو بلنا واجب نبر لا بد من الضمير إذا لا يجن أفعل لا ضمير يلا مكنايتهم لفظنا ونجي فعل الأمر سلالة دل لأن الاسم المذكور بعده كأفعل بهالا باقب تابت مذكر وسمال وهو بزيد فاعله أفعل بزيد سنن إيه زيد يالو لا أفعل فاعلنا سلزه ضمير وسطو يلا والباء زائدة لازمة أي كريه هناك جمارينا تالو أفعل زيد أفعل زيد ما يبال أفعل زيدين ما يبال تركيبه لزوما من هنا بانيزنا أفعل بزيد زائدة لازمة تالو وأصل قولك أحسن بزيد يمالتها أصل تنتوالو أحسن زيد بصيغة الماضي أحسن زيد نبرال والهمزة فيه للصيرورة لا للنقل لذلك لا نقل بيهن من يهن نبر فعل لا نقل كون همزة النقل من تارق على بلنا تنانت أسلفنا لا أسلفنا حمزة النقل نعم تعديات هنا لهمزة النقل همزة الصيرورة كهنا جدك متعديان التكمم أهون الزلاي والهمزة فيه للصيرورة يالننا بفعل بالشاي بكاكال طيب
همزة النقل አይደለችም أي صار ذا حسن أحسن بزيد مالت معناه ويم أصله أحسن زيد نو همزته للصيرورة نو سلال تركبوا معناه صار زيد ذا حسن مالتنا نحو أورق الشجر أي صار ذا ورق يبال الأورق الشجر مالت زافو قتل بقل يقتل بالبيت هنا سنل أورق الشجر يشي أورق على يجباتشو همز لا صيرورة عنده ونتشلو أحسن زيد ملا يالتشو لا صيرورانات انقدا من هنا أحسن يتباله بيبال ثم غيرت صيغته من الماضي إلى صيغة الأمر أحسن ينبرون ودا أفعل كيرنا أفعل أحسن مع بقاء المعنى الخبري يفيت أحسن زيد يالو معنى الخبري من مهنو قال أمكرة قال والتزم ذلك إن يتيازت بصيغة فعل الأمر ممتات لأن في الأمر تعظيما فبفعل الأمر ملك سيهن تعظيم سلامتك منال والتعظيم يناسب معنى التعجب تنان تسلفنا لنجي تعجب مالت استعظام زيادة في وصف الفاعل خفية سببها ونعم بلد فلذيهن سلمي مرة أمر تعظيم اللبت بصيغة الأمر سيهن معنى وان خبري بيهن من سلميهن معنى التعجب تعظيم دقمو تعجب مناسبة سلمي رق التزام يتدرجوا بصيغة الأمر لزانا سلز أحسن ينبرون أحسن زيد أحسن تبال زيد اسمنيهن أحسن بلن زيد بنلا ويهدقمو من اللي هو النوالو فقبح إسنادها إلى الاسم الظاهري شن صيغة إسناد ضميرون انقدي ها ملو مئنسات صيغة بملونه ألزا إحسان إسناده ببالي من التالى إسناد هذه الصيغة يستلالالو ودس من ظاهر صيغة بصيغة الأمر سلامتات فعل الأمر انقدي لمفرد كهنا اسم ظاهر من يارقو أي رفع سلزه ود زيد إسناد ما رقو سلاستلا فزيدت الباء في الفاعل زيد نبرو لاي بايتون شمر نبات لإصلاح اللفظ لفظو قبيح እንዳይሆን لفظو እንዲስተካከል ተብሎ أحسن زيدون ቢባል በጣም ቀቢህ ስለሚሆን ዘይድ ላይ ባዕ ጨምረን أحسن بزيد هنا أصل أحسن زيدون የነበረው ولهذا التزمت እቺ باع ተያይዘዋታል አትጣልም አሉ إلا إذا كان الفاعل أن وأن ملم على جماري وصلتها إلا إذا كان الفاعل أن وصلتها أو أن وأن وصلتهما فاعل كرفع نجدي وصلتها أن خبر سلمها صلتها وصلتهما إلا إذا كان الفاعل قال ندقمه أن وصلتها أو وصلتهم لا ينجدي بلنا مفعول به من عمل لا الفعل كأننا كأن حرف الجر مطالو ያው እንግዲህ ጥራዲ ነው ተብሏል أن هناك متاج يفعل التعجب ويفعل فاعل ወይ ደግሞ أن وصلتها هناك متاج ልትጣል ትችላለች ባይቱ ጥራደን እነሱ ካልሆኑ ከሁለቱ አንዱ ካልሆነ ግን ባይቱ መምጣቷ ምንድነው ይያሉ لازم ተደረገ ብለው ይሄንን ሁሉ ተውጂ አድርገው وضعف هذا القول وضعف ይቻላል بأن استعمال الأمر بمعنى الماضي غير معهود እንደዚህ በሚለው አባባል غير معروف ማለት ነው غير معروف اسم ወይም فعل الأمر በማዲ معنى መጠቀም መቼ የተለመደ የታወቀ ነገር ነው የሚል አባባል ስላለ በዛ አባባል ይሄውን ያረጉት ተውጂ ضعيف ነው ተባለ ሌላ ضعيف የተደረገበት የሆነበት ምክንያት وبأن استعمال أفعل بمعنى صار ذا كذا قليل أفعل همزة እንግዲህ ለሰይሩራ እንጂ ለነቅል አይደለችም ብለዋል أفعل صار ذا كذا ለማለት መጠቀማቸው ቢኖር እንኳን ትንሽ ቀሊል ስለሆነ በቀሊል ደግሞ መሐመል ያው ደካማ ስለሆነ በዚህም አባባል ضعيف
وكذا زيادة الباء في الفاعل فاعل لا እንግዲህ የተወሰኑ ፊዕሎች አሉ እነሱ ፋዒሎች ላይ ካልሆነ በስተቀር فاعل ላይ ባእን መጨመርም ቀሊል ነው ስለተባለ وقال جمع የዝህን አባባል ተضعيف የተደረገበትን ምክንያት አንድ ሶስት ዒላዎች ዘከሩ ሌላ ቀውል ደግሞ ሲያመጡ لفظه ومعناه الامر افعل بزيد لفظ ስናየው አምር ነው معناه ምንድነው አሉ እንደዛው እንደ ለፍዙ ነው وفيه ضمير راجع الى المخاطب የኛ ንስኻ የሚለው ማለት ነው ሌላ ንስኻ يرجع راجع በሚለው ቦታ ያ المضارعና አራምጥቶ يرجع الى المخاطب وفيه ضمير يرجع الى المخاطب وفيه ضمير راجع الى المخاطب طيب እንግዲህ አፍዒል ሲባል ይሄ ፊዕሉ ለፍዙም ማዕናውም አምር ነው ይያሉ ነው ኢፍዓል ከተባለ አንድ ሰው ወይ አፍዒል ከተባለ አንተ አለ ወስጥ አንተ አለ ይያሉ ነው والتزم افراده وتذكيره ለምን ታዳ እንደዛ ከሆነ ሙሰና ሲሆን ብሩዝ ለምን አያረግም ጀምዕ ሲሆን ብሩዝ ለምን አያረግም አነሳስ ሲሆን ለምን አይተአነስም የሚለው ጥያቄ ሲመጣባቸው ለሱ ምን መልስ አዘጋጁ ኢፍራዱና ተذكሩ የተያያዙት ለምንድነው ከተባለ لجريانه مجرى المثل مجرى ይቻላል مجرى እንደ مثل السائر ስለሆነ ይሄ ፊዕል التعجب ለዛ ሲባል ነው ተذكሩና ኢፍራዱን التزام ያረጉት وبزيد مفعوله አፍዒል እንግዲህ ፋዒሉ አንተ አለ ብለናል بزيد ያለው ደግሞ የሱ ምንድነው አሉ የአፍዒል يفعل الامر مفعول والباء للتعديه بايت እንግዲህ باء التعديه ትሆናለች አሉ ان جعلت الهمزه للصيروره همزቱ احسن ላይ ያለችው ለሰይሩራ ናት ካል لازم ስለሚሆን ራሱ ፊዕሉ በምን ይራመዳል ይያሉ በባእ ሊራመድ ባይቱ ሙተዓዲ ታረጋዋለይ ፊዕሉ أو زائدة إن جعلت للتعدية أحسن لا يالتشون همزة دقمو همزة التعدية تارقنات همزة النقل ولت لتعدية متأكا متنقل سلال بايتو من تهنالي زائدات تهنالي قالوا يهنن من علامة تلتهم نقد علامة تلتهم للذهب بابان ودزه ميل يارقالو مالتنا وسويه ለዛ ያኛውን ስላስቀደሙ በማስቀደማቸው ደረጃ ሷሂቡል ሙተሚም እንግዲህ ያኛውን አስቀድመዋል አብዛኛዎቹ ወደዛ ይሄዳል ይሄኛውን ግን እንቲቃድ ባለማምጣታቸው ይሄን ወደ ማረጀህ መይል ሊኖራቸው ይችላል ልንል እንችላለን በግልጽም ባይናገሩ ولا يتصرف في صيغتي التعجب بتقديم وفي كلا الفعلين قدما لزم منع تصرف بحكم حكما تنانت يالنو بيت على سن سنغرون وصغهما من ذي ثلاث صرفا قابل فضل تم غير ذي انتفا وغير ذي وصف نضاه أشهلا وغير سالك سبيل فعلا عند سمنت شرطوች አሏቸው አሁን ተቀሩት በይተይን ላይ ዘክረዋቸዋል ሷሂቡ الخلاصه እሱን እንግዲህ ሙራጃዓ ማድረግ አሁን ይያሉ ያሉት አፍዓለም ቢሆን አፍዒልም ላይ ቢሆን في صيغه التعجب تصرف አይቻልም بتقديم بماسقدم بماسأخر وفعل هذا الباب لن يقدم معموله ووصله به الزمائل قالوا ليلا بيتاچو ላይ እዛ افعل التعجب افعلم هنا افعلم هنا مفعوله كفعله አይቀደምም طيب حتم ነው ተአخر وممጣቱ فلا يقال ما زيدا احسن ምንድነው በራስሉ ምን ما احسن زيدا نبر ما زيدا احسن አይባል زيدንም كما ደግሞ አስቀድመን من باب اولى አይባልም زيدا ما احسن ما አይባል ولا زيدا ما احسن እንግዲህ من باب اولى ያኛውን ከመዝከራቸው ما زيدا احسن ولا زيدا ما احسن على መብቃቱን ምን እናረግ ነበር እንጠቀማለን ምክንያቱም ያጀባ ትንሽ አነስ ያለውን ነገር መከልከል ከባዱን ነገር
ለመከልከል ይመራል ይጠቁማል ስለዚህ አሁን ማ ዘይደን አህሰነ ስንል እቺማ ተቀድማ ነበር ሶዳራላት ብለዋል እንግዲህ ትናንት ለሶስት አይነት አድርገን አይተናታል አልቀረባትም አሁን ግን ዘይደን ማአህሰነ ስንል ደግሞ እሷ ምን ሆነች ተአخرች ሶዳራዋ ቀረባት ሁለቱም ተርኪቦች አይቻሉም ወላ ቢዘይድን አህሲን አህሲን ቢዘይድን የነበረውን ቢዘይድን አህሲን የተከለከለና لتضمنهما معنى الانشاء የኢንሻአን ማዕና ስለቋጠሩ አሉ አፍዓለም ቢሆን አፍዒል አልሙጂቢ لعدم التصرف يا انشاء የሚባለው ነገር ደግሞ عدم التصرفን የሚያሰብት የሆነ ولا يتصرف فيهما ايضا اي في صيغتي التعجب بايقاع فصل بين العامل والمعمول وفعل هذا الباب قدم ያልነው ነው لن يقدم معموله ووصله به الزما معموله አይቀደምም كذلك معمول بفعل قتلو ممطاتون لازم ارغ فصله بظرف او بحرف جر مستعمل والخلف في ذاك استقر زلا يتقسم ያኛው ግን والخلف في ذاك استقر አይቻልም የሚሉም አሉ مستقر የሆነ خلاف አለ لكن የተጠቀሙትም አሉ ይላሉ ስለዚህ በተቅዲም تصرف አይደረግም እንዳልን ሁሉ بإيقاع فصل بين العامل والمعمول تصرف يكلكلال كالفصل بالحال والمنادى حالنا محل ما اسقباتن يمثل قلت له مثالي ما احسن زيد راكب ما احسن زيدا تعجبنا ما احسن زيد كونه ليلا ما احسن زيدا راكبا انلال يعني محل اسقبتن ما احسن راكبا زيدا نايبال من باب اولى ما راكبا احسن زيدا يكلكل ስለዚህ بحال مليتن يمثل وكذلك بمنادى منادى محل ማስገባትን يمثل نعم ነገር ግን አሉ يغتفر الفصل بالظرف وعديله عديل ማለት نظير ማለት ነው ظرف ከሆነ كذلك عديل الظرف وهو المجرور በእነሱ መለየት የተማረነ ዋሉ ለምን لما سمع من العرب قدم ያልነው ቤት ግን خلاف እንዳለ ተናግረዋል وفصله بظرف او بحرف جر من قالوا مستعمل عربوች ተጠቅመውታል والخلف في ذاك استقر خلاف ግን የሰበተ የጸደቀ ነው አይቻልም የሚሉም አሉ እንደገና የተጠቀሙት ስለሆነ አረቦች ደግሞ ይቻላል የሚሉም አሉ ان ይሄኛው ሰውዬ በظرفና بعديل الظرف ከሆነ فصل مغتفر ነው ለምን ማስረጃ ያቀረቡት السمع من العرب ከአረቦች ስለተሰማ ስለዚህ እነሱ ስለሰሙ ስለተጠቀሙት ይቻላል كذلك ምንድነው ظرفና መጅሩር ላይ ምን ያረጋሉ ብለናል ተወሱዕ ያረጋሉ ما لا يتوسعون في غيرهما من ብለዋል ما احسن بالرجل ان يصدق ማንን አስገቡ አን يصدقنا احسن መካከል بالرجل አስገብተው መጡ ስለዚህ ይሄ مغتفر ነው አሉ مع وجود الخلاف اختصارا تعجب የሚባለው በዚህ አጠራ ሌላ እንግዲህ ብዙ መሳኤሎች ይኖሩታል متعجب منهن معنى واضح ከሆነ ወይም صحيح ከሆነ መጣል ይቻላል ያ ካልሆነ متعجب منه መምጣት አለበት ሌሎችም መሳኤሎች አሉ የኪታብን أكبر من هذا الكتاب دقمو إنه باب حكم ألفاظ العدد تذكيرا وتأنيثا عدد راسم يشال حكم الله السم دقمو يسن حكم ليستمرون باب حكم ألفاظ العدد حكم من النوم هنا من حيث التذكير ومن حيث التأنيث اعلم أن ألفاظ العدد على ثلاثة أقسام ألفاظ العدد لسوست مكفل مهوناتشون تجنزبنا وقالوا الأول ما يجري على القياس دائما يدي قياس مالت እንደሚያብራሩት دائما ማለት ሁሉ ጊዜ ቻውንም ተዘከረ مركبም ሆነ على القياس የሚመጣ አለ فيذكر مع المذكر ويؤنث مع المؤنث ይሄ የመጀመሪያው قسم ነው على القياس ስለመጣ አስቀደመው እንላለን وهو الواحد والاثنان እንግዲህ واحد የሚለው ቃል
ኢስናን የሚለው ቃሎች ሙጥለቀን ብቻቸውንም ቢመጡ نعم ሌላ ጋር ቢረከቡም ሌላ عددን በእነሱ ላይ ቢተዓጠፍባቸው ሁክማቸው ምንድነው على القياس ነው ከቂያስ አይወጡ ባይሆን እንግዲህ ሲረከቡ ወይም ደግሞ ሌላ ሲተዓጠፍባቸው ለፍዛቸውን ቀየር ልናረገው እንችላለን ቀየር መደረጉ ግን ቂያስን በማይخልፍ መልኩ ነው ይቀየራል ለፍዛቸው لكن قياسን ሳይخልፍ ተذكير ተأنيሳቸውን በማይነካ መልኩ وما كان على صيغة فاعل من ألفاظ العدد فاعل بميلو باسم الفاعل وزن يمطا لفظ السم دائما من يهونال على القياس ነው የሚመጣው طيب مركب بيهون مفرد بيهون كذلك لو عطف عليه غيره ان 20 قال ان 30 قال بيمطا على القياس يفسر مثال تقول في المذكر 1 و2 تلاله عندي كهنا 1 ሁለት ከሆኑ ሙዘከር ሆነው 2 ووجه ثان وثالث የኛ ወጅህ ይላል ጁዝእ የሚልም ይኖራል እንግዲህ ይሄ ጁዝእ ይባላል الجزء الواحد እንላለን جزء هذا جزء مذكر ነው ጁዝእ የሚለው ብለን በምንድነው ምን ወስፈው جزء واحد ይሄና የሁለት ጁዝ ከሆነ هذان جزءان 2 طيب እያልን على القياس እናመጣለን طيب وجزء ثان واحد ለሚለው ነው وثالث وهكذا الى 10 بادخال الغايه الجزء العاشر او هذا جزء 10 يال كتلال وتقول في المؤنث 1 و2 او 2 እንግዲህ 2 ላይ ሁለት አለ 2 የተወሰኑ አረቦች ቋንቋ ነው ብለናል 2 ومقالة ثانية وثالثة انت لاله مسألة ثانية ومسألة نعم القرطبي እንደዛ ይፈስራሉ يا شباب تفسير القرطبي ያየሰው فيه مسائل يلنا الواحدة والثانية والثالثة إلى آخره በዛ አይነት መልኩ ያመጣሉ الموفية 20 20 ولا ደግሞ እንደዛ ይላሉ ይሄ አቅዶች يا شباب 20 30 የሚባለው ነገር ራሳቸውን የቻለ ለወንድና ለሴት የላቸው 30 ነው የሚባለው ሴትም ቢሆን ወንድም ቢሆን ምንድነው የሚባለው አይለይ طيب እሳቸው የሚተዓጠፍበት ላይ ነው የምንለየው ሙዘከርና ሙአነስ መሆኑ وهكذا الى 10 وكذا الحكم اذا ركبت هذه الالفاظ مع العشرة اذا ركبتم يتشالا اذا ركبت هذه الالفاظ مع العشرة حكم على القياس هنال أو مع غيرها ويدقم مع غير العشرة بعد مجاوزة 20 ك20 بوهلا 20 كالفك ይሄ እንግዲህ ተርኪብ መባሉ ተጀውዝ ነው አለዛ 20 ካልፍክ በኋላ የሚሆኑት ምንድነው በአጥፍ ነው የሚሆነው ተርኪቡ ያው ተርኪብ ማለት በአንድ ተጣምረው መምጣታቸውን በማየት ነው وسيشير إليه فيما بعد فإنها تجري على القياس በቂያስ ላይ ነው የሚመጣው አሉ إلا أنك ነገር ግን አሉ አንተ تأتي بأحد وإحدى بإبدال الواو همزة في مكان 1 و1 ذلك እንግዲህ ስትረክበው واحد ሳይሆን የምትለው أحد ሙዘከር ከሆነ 11 ሙአነሳ ከሆነች ደግሞ 11 ግን እንትኑ ለፍዙን እንኳን ብንቀይረው ለፍዙን ስንቀይር ምን አልነካብንም ይያልን ነው ቂያስ ላይ መምጣቱን አይነካው አሐደ ስንልም ሙዘከር ነው እንዳለ ኢህዳ ስንልም እንድናት ይያልን ነው ተአኒሷ እንዳለ وحادية للتخفيف تلاله فتقول في المذكر عندي 11 رجلا እንግዲህ عندي خبر مقدم ነው 11 مبتدا مؤخر ነው مبني للجزئين ነው 11 مرفوع محله معناته رجلا 11 ምንድነው ተሚዝ እንግዲህ የተርኪብ የተሚዝ ወደፊት ያመጡልናል የ20 እና የሙረከብ ተሚዝ ምን ይሆናል ብለናል مفرد ይሆንና نعم منصوب ይሆናል بتذكير الجزئين وبنائهما على الفتح 11
و12 رجلا عندي 12 رجلا تلاله بتذكيرهما أيضا أي الجزئين وإعراب الأول 2 من أرجه ملحق من دنا ولنا بالمثنى سلوهنا مجمرة يتعربا أي 11 رجلا في المذكر و12 عبدا و13 غلاما وهكذا إلى 19 بتذكير الجزئين وبنائهما مبنينهل أي وتقول في المؤنث عندي 11 أمة 11 أمة بتأنيث الجزئين وبنائهما على الفتح 11 طيب مقدر لنا على ذا 11 في الظاهر من أدلته و12 جارية بتأنيثهما وإعراب الأول 2 كذلك 2 بالتل في لغة بعض العرب ياونو و11 و12 و13 وهكذا إلى 19 بتأنيث الجزئين وبنائهما ولك في الشين من 10 الإسكان تركيب مركب ستوننا تأست قبابة لمؤنث هونች ላይ ማለት ነው 10 ማለትም ትችላለህ የኛ والكسر ይላል والفتح የናንተ ደግሞ الاسكان والفتح ብሎ ሲያበቃ በቀለም والكسر ብሎ ይጽፋል የኛ ያዛኛው ነው የኛ ደግሞ الاسكان والكسر ብሎ والفتحን በቀለም ይጽፋል وتقول اذا جاوزت ال20 في المذكر كهايا بلاي كهونه مذكر ላይ ምን ትላለህ عندي 21 رجلا 22 غلاما بدي 20 قارنا مع ما بعده تركيبه بمندنو የሚሆነው ብለናል بعطف ነው የሚሆነው وعندي الجزء 21 حادي ያለው እንደም والجزء 22 وهكذا إلى الجزء 99 ዘጠነኛው ጁዝ እኔ ዘንድ አለ ስትል عندي الجزء 99 አሁን ኢላ ሰላለ إلى الجزء 99 تذكير الأول የመጀመሪያውን ምን ያረክ እየዘከርክ ثانيውስ ቅድም ያልኩት ነው ያሸባው ثانيው 20 30 40 في الحالتين ምንድነው ያልን አንድ ነው አይለያይ وفي المؤنث عندي 21 أمة و22 جارية والمقالة 21 تلال المسألة 22 وي المقالة 21 و22 وهكذا إلى المقالة 99 بتأنيث الأول والثاني باق على حاله ስለዚህ العقد ይባላሉ እንግዲህ استثناء 10 እናወጣለን የ10 حكم ለራሱ ይመጣል ይሄ 20 ከሚለው ጀምሮ በ90 ድረስ بإدخال الغاية ለሙዘከርም ለሙአነስም استعماله ምንድነው ይያልን አንድ ነው እነሱን ቀድሞ የሚመጣው ይሄ 20 30 የሚታጠፍበት عدد በሱ ነው የምናውቀው ምን መሆኑ ሙዘከር ወይ ሙአነስ መሆኑ ከለለውስ 20 ሆኖ ሲያበቃ ከሱ በፊት እሱ የሚታጠፍበት ከለለውስ ከተሚዙ እንረዳዋለን عندي 20 ብለ امرأة ካልክ نعم من መሆኑን እናቃለን معدود ሙአነስ መሆኑን عندي 20 كتابا ካልክ من መሆኑን እንረዳለን والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد